الله. سبحان الله. الحمد لله رب العالمين. سبحان الله. والعاقبة للمتقين. سبحان الله. والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين. سبحان الله. وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وأولياء أمته أجمعين. سبحان الله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الله. أولئك عليهم صلوات من ربهم ورحمة. سبحان الله. وأولئك هم المهتدون. سبحان الله. صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي. حق نبي يا رسول الله صلى الله عليه وسلم. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سڀئي بلند آواز سان پڙهو، الصلاة والسلام عليك يا رسول الله. الصلاة والسلام عليك. الصلاة والسلام عليك يا حبيب الله. اجتماع وڏو آ، آواز ٿورو آ. سڀئي گڏجي پڙهو، الصلاة والسلام عليك يا نبي الله وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين. لگائے مصطفیٰ نے نبوت کو چار چاند، لگائے مرتضیٰ نے خلافت کو چار چاند، لگائے فاطمہ نے طہارت کو چار چاند، لگائے حسن المجتبیٰ نے شہادت کو چار چاند۔ सभी की करो ताज़ीम, सभी की करो ताज़ीम, यही फर्ज ऐन है। चारों की चांदनी का मुहाफिज हुसैन है। ता हश्र ये ख्याल ता हश्र ये ख्याल मेरे दिल का चैन है। मेरी निजात का जामिन मेरा हुसैन है। लख शम्स कमर कुर्बान करां, लख शम्स कमर कुर्बान करां, तेरे शहर मदीने आली तू। सब पीर पैगंबर सदक करां, तेरी वखरी शान निराली तू। सब ताज नवाबी घोल सटा, तेरी कमली काली तू। मैं वारिस जन्नत वार देवां, तेरे रोजे पाक दी जाली तू। सिंध जे सदा हयात शायर हज़रत शाह अब्दुल लतीफ़ भिटाई सुन्नी कादरी रहमतुल्लाह ताला अलैहि इरशाद फरमायो, महरम मोटी आयो मोटा तान इमाम, महरम मोटी आयो मोटा तान इमाम, मदीने जा जाम मौला मूंखे मेड़िए। निहायत ई लाइक़ सद इज़्ज़ो एहतराम महफ़िल में मौजूद सादात किराम, बिलखुसूस आले नबी औलाद अली जनाब क़िबला सैयद आशिक अली शाह बादशाह ऐं इन महफ़िल जा बानी ऐं मोहतमम आशिक़ रसूल मुहिब अहल बैत व सहाबा जनाब बशीर अहमद भुट्टो साहिब हुसैनी ऐं संदसि बिरादर अज़ीज़ शफ़ीक़ दोस्तां जनाब शफ़ीक अहमद भुट्टो हुसैनी साहिब, स्टेज ते जलवानुमा उलमाए किराम जनाब साईं मौलाना मंजूर अहमद ताहिरी साहिब ऐं मौलाना मोहम्मद असलम साहब ऐं ॿिया मुंहिंजा दोस्तो, अज़ीज़ो, बुज़ुर्गो, नौजवानो, साईं मौलाना अब्दुल रहमान ताहिरी साहिब ऐं भाउरो ॻढ़ी यासीन जा रहवासियो, जिते जिते आवाज़ पहुची रहियो आहे उन्हनि सभिनी जी ख़िदमत में अस्सलामु अलैकुम वरहमतुल्लाह। साईं ॾाढियां त चओ वालेकुम अस्सलाम। सभ खां पहिरियां ته اوهان مبارڪباد جا مستحق آهيو جو اڄ هن محفل ذڪر حسين ۾ اوهان ۽ اسان سڀ شريڪ آهيون. چئو سبحان الله. دوستو اوهان کي خبر آ ته اسان جي آقا ۽ مولا حضرت امام حسين عليه السلام ۽ سندس جان نثار ساٿين جي ذات پاڪ کي خراج عقيدت پيش ڪرڻ جي لاء هر جاء تي، هر شهر ۾، هر ڳوٺ ۾، دنيا جي هر ڪنڊ ۾ هي پروگرام ٿي رهيا آهن. حسين هستي اها آهي جو سڀ چون ٿا ته حسين اسان جو آ. چئو چئو اسٽيج وارا به ڳالهايو. توهان به ڳالهايو. سو اڄ ان حسين پاڪ جو ذڪر ڪرڻ آيا آهيون. اوهان کي خبر آ ته اسان هر ذڪر ڪندا آهيون. ميلاد شريف جي مهيني ۾ ميلاد اهڙو پڙهندا آهيون جو ٻئي کي دم ئي ڪونهي ڪو. جيڪڏهن دستگير جو مهينو آ ته اهو به شان اسان بيان ڪيون. جيڪڏهن محبوب جي اصحابن جا ڏهاڙا آهن ته اهي به اسان ملهائيندا آهيون. دوستو! رمضان شريف جي موقعي تي رمضان جي فضيلت بيان ڪندا آهيون. مطلب ته اسان الله تعالي جي هر نعمت جا اقراري آهيون. اسان ڪڏهن به الله جي ڪنهن به نعمت جو انڪار نه ڪيو آ. پر دوستو هي جيڪي ڏهاڙا هلن ٿا ته ظاهر آ ته ذڪر به انهن جو ئي ٿيندو. هن وقت امام حسين جي قربانيء کان وڌيڪ ڪائنات ۾ ٻي ڪا قرباني آهي ئي ڪانه جو اسان ان جو ذڪر ڪيون. اڄ ذڪر ڪنداسين ته ڪربلا واري حسين جو ذڪر ڪنداسين. اوهان گهڻو انتظار ڪري چڪا آهيو. گذريل سال به مون کي هتي ئي ادي بشير احمد شفيق احمد وارن حڪم ڪيو هيو، مان ڪنهن مجبوريء سبب نه اچي سگهيو هيس. اوهان کي به زحمت آئي هئي، ان جي لاء مان اوهان کان معذرت به ڪيان ٿو ۽ اوهان جي خدمت ۾ حاضر به ٿيو آهيان. هاڻي دل جي حضور سان جيترو بلند آواز سان درود پڙهندؤ مان عرض ڪندس. ٽائيم ٿورڙو وٺندس ڇو ته منهنجي طبيعت ۾ مزو ناهي. ڏينهن رات جلسا آهن. تقرير جا ٻه حصا ٿو ڪيان. هڪڙو حصو آهي فضائل ٻيو حصو آخر ۾ مصائب آ ۽ انشاء الله تعالي اڄوڪي تقرير يادگار تقرير هوندي. شرط اهو اوهان محبت سان ٻڌو، دل جي حضور سان ٻڌو، جيڪي به ويٺا آهيو، ننڍا آهيو، وڏا آهيو، پڪا آهيو، پوڙها آهيو، سڀئي بلند آواز سان گڏجي منهنجي محبوب تي ان جي آل ۽ اصحاب تي درود شريف پڙهو. سڀئي پڙهو صلي علي نبينا. صلي علي محمد ڏاڍا پڙهو صلي علي. سڀئي نه ٿا پڙهو سڀئي گڏجي پڙهو صلي علي شفيعنا. بزم آقا سجائي بيٺي هين دل مدينه بنائي بيٺي هين دل مدينه. چئو چئو بزم آقا سجائي بيٺي هين دل مدينه بنائي بيٺي هين. آني والو ادب سي بيٺو. سڀئي چئو. آني والو ادب سي بيٺو. क्योंकि सरकार आए बैठे हैं, दिल मदीना बनाए बैठे हैं, बैठे हैं। बैठे हैं दिल मदीना। ओ मुसलमानो, हिन सीने में रब करीम दिल ॾिनी आ ऐं हिन दिल में मोमिन जी दिल में मुंहिंजो मोहम्मद करीम रहंदो आ। जिते मुंहिंजो महबूब रहंदो आ उहा दिल मदीनो हूंदी आ। पोइ असां ॻाल्हि बि महबूब जी था कयूं, आशिक उहा ॻाल्हि थो करे, बैठे हैं दिल मदीना, याद महबूब के सिवा हम तो सारी दुनिया भुलाए बैठे हैं, दिल मदीना बैठे हैं, दिल मदीना बनाए बैठे हैं, बैठे हैं। ॿुधो अल्लाह जो क़ुरान, अल्लाह ताला थो फरमाए, उलाइक अलैहिम सलवातुम मिर रब्बिहिम व रहमा व उलाइक हुमुल मुहतदून। अल्लाह ताला थो फरमाए त इहे ई आहिनि जन ते उन्हनि जे पालणहार जे तरफ़ां सलातूं बि आहिनि ऐं रहमतूं बि आहिनि ऐं इहे ई हिदायत वारा बि आहिनि। ॻढ़ी यासीन जा सुनियो, अॼु हे मां अजीब गुलदस्तो ॾिसी रहियो आहियां। हे वाह जो जलसो आ, अहले सुन्नत वल जमात जे एके ऐं इत्तिहाद जो सबूत आ। हुसैनी फ़क़ीर बि अॼु हिते वेठा आहिनि, कादरी फ़क़ीर बि हिते वेठा आहिनि, ताहिरी फ़क़ीर बि हिते वेठा आहिनि, कासमी फ़क़ीर बि हिते वेठा आहिनि। मुसलमानो, इन मां अॼु अव्हां साबित करे ॾेखारियो आहे त हुसैन असां सभिनी जो इमाम आहे, असां हुसैन जा ग़ुलाम आहियूं। अल्लाह अल्लाह। मुंहिंजा भाउरो, उहे केरु आहिनि जन ते अल्लाह जूं सलातूं बि आहिनि ऐं अल्लाह जूं रहमतूं बि आहिनि ऐं उहे ई हिदायत वारा बि आहिनि। उहे केरु आहिनि? अव्हांखे इंतज़ार नथो करायां मुंहिंजा दोस्त, उहे अल्लाह जे महबूब जा असहाब आहिनि ऐं मुंहिंजे मोहम्मद जा अहल बैत आहिनि, जन ते अल्लाह जूं सलातूं बि आहिनि, अल्लाह जूं रहमतूं बि आहिनि ऐं अल्लाह उन्हनि खे हिदायत वारो बि बणाए मोकिलियो आहे। मुंहिंजे महबूब जा असहाब ऐं अहल बैत पाण त हिदायत वारा आहिनि, जंहिं ते नज़र कंदा आहिनि उनखे बि हिदायत वारो बणाए छॾींदा आहिनि। असां ॿिन्ही जमातुनि जा नौकर, ॻाल्हायो ॻाल्हायो ई कोन था। आओ न बा, हाणे थोरो तारुफ़ इंट्रोडक्शन ज़रूरी आहे। मां कंहिंजे मसलक खे कॾहिं बि न ॻाल्हायो आहे। मां सॼे कैरियर में जेतिरा साल मां तकरीर कई आहे कॾहिं बि न ॻाल्हायो आहे, पर पंहिंजे अक़ीदे खे साफ़ ज़ाहिर कंदो आहियां। हिकिड़ा हूंदा आहिनि जेके सॼो साल रुगो असहाबनि जी ॻाल्हि कंदा वतंदा, अहल बैत जो भुले भुलाए बि नालो न खणंदा आहिनि। हा, तूं चओ आहिनि। ٻيا وري سڄو سال رڳو اهل بيت جي ڳالهه ڪن، اصحابن جو نالو ئي نه وٺن. پر مبارڪ هجيو او سنيو، جن کي به محمد ڪريم سان رب نسبت ڏني آ. اصحاب آهن يا اهل بيت آهن، اسان اهل سنت والجماعت جي سرن جو تاج آهن. ۽ پاڻ ۾ ٺهيل آهن. پاڻ ۾ اصحاب ۽ اهل بيت پاڻ ۾ ٺهيل آهن. ڪيئن؟ هاڻي حديث ٻڌو، حديث قرآن به ٻڌو، پوء مان خاص اهل بيت جي شان تي ٿو اچان، هڪڙي عقيدي جي ڳالهه ڪري وڃان. اما عائشه صديقه رضي الله تعالي عنها روايت ٿي فرمائي، اما عائشه کي سڃاڻندا هوندؤ، مديني واري جي گهر واري آ، ابوبڪر صديق جي نياڻي آ، اسان مؤمنن جي جيجل امڙ آ. اما عائشه اسان جي. ڳالهايو، مديني وارو اسان جو روحاني ابو آ، اسان ان جي روحاني اولاد آهيون. هڪڙي ڳالهه ته ٻڌو، ڳڙهي ياسين وارو فيصلو ته اڄ ٻڌايو. قسم اٿو الله جو، وڻيو ڳالهه ته پوء اهڙي ته سبحان الله ڪجو جو ريفرينڊم ٿي وڃي. اما عائشه لائوڊ تي بي حرمتي ڪئي ٿي وڃي. دوستو اها اما عائشه صديقه مديني وارو ٿو فرمائي اڃا مان عائشه سان نڪاح نه ڪيو آ. جبريل هڪ رات آيو جنتي رومال ۾ عائشه جي صورت کڻي آيو، هيئن جنتي رومال کولي منهنجو محمد مٺو ٿو فرمائي، جبريل چيو ته او منهنجا محمد مٺا، رب ٿو چوئي ته هيء عائشه مان تنهنجي لاء پسند ڪئي آ، تون به پسند ڪر ته توکي نڪاح ڪرائي ڏيان. مديني وارو ٿو فرمائي، ٻيء رات به جبريل آيو، رومال ۾ عائشه صديقه جي صورت کڻي آيو، چيائين ته او محبوب رب ٿو چوئي وڻئي ٿي ته وٺي ڏيانء. هي اسٽيج وارا ڳالهايو ئي ڪونه ٿا. هيٺيان ڇا چوندا ته چانهيون به مٿي ويٺا پيئن، چادرن تي به ويٺا آهن، وري ڳالهائن به اهي نه ته اسان ڇو ڳالهايون. ابا ٽين رات منهنجو محبوب ٿو فرمائي، جبريل آيو، جنتي رومال کولي چي سائين هيء توهان جي ڪنوار الله چونڊي آ، وڻيو ٿي ته وٺي ڏيانو. هاڻي ڳالهه ٻڌو ڳڙهي ياسين وارؤ، تون به شادي ڪندو آن، پنهنجي پٽ کي پرڻائيندو آن، ڀاء کي پرڻائيندو آن، اوهان جون مٽيون مائٽيون ابو ويندو آ، امڙ ويندي آ، ڪنوار ڏسي ايندا آهن ته منهنجي پٽ جي شايان شان ڪنوار آ، اها ئي مان پٽ کي پرڻايان. اڙي تون پنهنجي پٽ جي لاء ڪني ڪنوار نه قبوليندو آن، ٻڌاء ته جيڪا مٽي منهنجو رب پيو محمد کي ڪرائي ڏي اها ڪنوار ڪيئن نه ڀلي هوندي. اهو ته سڀني جو عقيدو آ ته محمد مٺو بي عيب آ. چئو محمد مٺو، زور سان ڳالهايو، پوء ان کي الله عيبدار ڪنوار ڪيئن ڏيندو؟ سڀ ڪم محبوب جو الله جي مرضيء سان ٿيو آ يا نه؟ زور سان ڳالهايو منهنجا ڀائر، اها اما عائشه صديقه ٿي روايت فرمائي ته مان ڏسان. جڏهن به بابو ابوبڪر صديق ۽ مولا علي مشڪل ڪشا ٻئي پاڻ ۾ گڏ ويهن ته ابوبڪر ائين ويٺو ٿو مولاء ڪائنات جي چهري ڏي نهاري، رڳو علي سهڻي ڏي ويٺو ٿو نهاري. امان عائشه چيو ته چيومانس ته او بابا! جڏهن به اوهان ۽ مولا علي المرتضيٰ گڏ ويهو ٿا ته سدائين ڏسان ٿي ته ويٺو ٿو علي جي چهري ڏي نهارين ڇا ڳالهه آ؟ اها ڪهڙي راز جي ڳالهه رکيل آ؟ ابوبڪر صديق چيس ته او مؤمنن جي ماء! مديني واري فرمايو آ، النظر الي علي عبادت، علي جي چهري ڏي ڏسڻ عبادت آ. منهنجي محمد ڪريم چيو آ، مان ان جي ڪري علي ڏي ويٺو نهاريندو آهيان، ائين سمجهه ته عبادت ۾ مصروف هوندو آهيان. وڙهيل جو منهن وڻندو آ، ڳالهايو نه وڻندو آ، پاڻ ۾ ٺهيل هيا تڏهن ته هڪ ٻئي ڏي نهارين پيا. غدير واريء جاء تي 18 ذي الحج واري ڏهاڙي تي جڏهن منهنجي محبوب اٺن جا پاکڙا رکي اسٽيج ٺاهي ان تي چڙهي به اصحابن کي خطاب ڪيائين. اها وضاحت ڏاڍي ڀلي آ، ڏاڍي ڀلي آ، ڪڏهن ٻڌائيندومانء. منهنجا دوستو! جيئن اڄ اوهان اسٽيج ٺاهي آ، محبوب جي اصحابن غدير واريء جاء تي جتي غدير وارو کوهه هيو، يمن جا اصحابي هيا ۽ مديني جا اصحابي هيا، ان جاء تي مٿي بيهي منهنجي محبوب فرمايو من ڪنت مولاه. فعلي الموليٰ، جنهن کي به مان پيارو آهيان، محمد ڪريم ٿو فرمائي، جنهن جو مان سردار آهيان، علي به ان جو سردار آ. جنهن جو مان مولا آهيان، ان جو علي به مولا آهي. مولا جون معنائون تمام گهڻيون آهن. جيڪي عربي دان ويٺا آهيو، عربي ڄاڻندا آهيو، عربي لغت کي ڄاڻندا آهيو، عربي ڊڪشنري کي ڄاڻندا آهيو، انهن کي خبر آ ته مولا اسم فاعل آ، ولاء مان ورتل آ، ولاء عربي زبان جي مصدر آ، صفت آ، هاڻي ولاء جي معنيٰ دوستي به آ، ياري به آ، مددگاري به آ، منهنجا ڀائرؤ سرداري به آ. هر لفظ ان ۾ معنائون تمام گهڻيون ٿيون نڪرن. الله جي محبوب فرمايو جنهن کي مان پيارو آهيان علي المرتضيٰ به ان کي ضرور پيارو آهي. قرب جي ڳالهه ٿو ڪيان. ڇا جي بابا؟ ڳالهايو سڀئي ڳالهايو. ڇا جي ڳالهه ٿو ڪيان؟ حضرت عمر فاروق مليس ڪنهن کي؟ مولا علي کي. ڪنهن کي بابا؟ مولا علي اسٽيج تان اڃا هيٺ ئي نه لٿو، عمر فاروق اڳ ۾ ويو. او غدير واريء جاء تي بيهي ڀاڪر پائي چيائينس، مبارڪ هجئي، محمد مٺي توکي سڀني مؤمنن جو مولا بڻايو آ. او سنيو! ابوبڪر ۽ علي پاڻ ۾ ٺهيل هيا، تڏهن ته هڪ ٻئي ڏي نهارين پيا. عمر ۽ علي ٺهيل هيا، تڏهن ته عمر مبارڪباد پيش پيو ڪري. اسان به تڏهن ته علي کي پنهنجو آقا سمجهندا آهيون، مرشد سمجهندا آهيون. تڏهن ته بزرگ ائين به فرمايو فارسيء واري علي امام من است و منم غلام علي. علي امام من است و منم غلام علي علي امام من است و منم غلام علي هزار جان گرامي فداء نام علي. مزو آيو الائي نه. حسيني ويٺا آهيو چئو سڀ حسيني آهيون. سڀئي سڀ. بابا جيڪي به حسيني آهيو پو ڀلي سبز عمامي وارا هجو، تاج شريف وارا هجو، طاهري فقير هجو، سني هجو، شيعا هجو، جيڪي به حسيني آهيو هٿ مٿي کڻو ته مان نهاريان. نعره تڪبير وڏي آواز سان نعري جو جواب ڏيو نعره تڪبير نعره رسالت نعره تحقيق نعره حيدري نعره غوث اعظم. عاشق چيو آ يه دل ڀي حسيني هي. يه جان حسيني هي يه دل ڀي حسيني. بي سرا آهيو ڇا؟ سڀئي چئو نه يه دل ڀي حسيني. سڀئي چئو يه دل ڀي حسيني هي يه جان حسيني هي الحمدلله اپنا ايمان حسيني هي الحمدلله اپنا ايمان. جبريل جھلاتا ٿا حسنين ڪي جھولي ڪو جبريل جھلاتا ٿا جبريل جھلاتا ٿا حسنين ڪي جھولي ڪو ڪيا خوب ڪي زهرا ڪا دربان حسيني هي. نه سمجهي نه سمجهي. مان جيڪا ڳالهه ڪئي سمجهئي الائي ڪا نه. بي بي ام ايمن آ يا ڪا ٻي بي بي آ. محبوب وٽ آئي، چيائين ته قبلا هاڻي هاڻي عجيب غريب منظر ڏسيو ٿي اچان. فاطمة الزهرا جي گهران ٿي هلندي اچان، عجيب منظر ڏسي آئي آهيان. پاڻ فرمايائونس ڇا ڏسي آئي آن؟ چيائين ته قبلا! ڏٺم ته فاطمة الزهرا کي ننڊ وٺي وئي آ. ننڍڙو حسين هندوري ۾ ستو پيو آ. فاطمه جي هٿ مان هندوري جي واڳ ڇڏائجي وئي آ، پر قبلا! فاطمه ته آرام ۾ پئي آ، پر حسين جو هندورو پاڻ ئي هلي رهيو آ. فقيرو! منهنجي محبوب کي عرض ڪيائين ته يا رسول الله! ڇا ڳالهه آ، هندورو پاڻ ئي ڇو پيو هلي؟ الله جي محبوب فرمايس ته او بي بي صاحبه! منهنجي فاطمه سڄو ڏهاڙو ڪم ڪار ڪري ٿڪجي پئي آ، منهنجو حسين هندوري ۾ ستل آ، هاڻي فاطمه کي جو آرام اچي ويو، هندورو بيهجي وڃي ها، حسين جي آرام ۾ خلل پئجي وڃي ها، ان جي ڪري الله تعالي جبريل کي موڪليو آ، جبريل آيو آ، حسين جو هندورو هلائي رهيو آ، جيئن فاطمه به آرام ۾ هجي، منهنجو حسين به آرام ۾ هجي. جبريل جھلاتا ٿا حسنين ڪي جھولي ڪو ڪيا خوب ڪي زهرا ڪا دربان حسيني هي. خوب ڪي زهرا ڪا دربان حسيني رونق هي مساجد ۾. حسنين ڪي صدقي سي رونق هي مساجد ۾ حسنين. رونق هي مساجد ۾ حسنين ڪي صدقي سي منبر ڀي حسيني هي آذان حسيني هي منبر ڀي. يه دل ڀي حسيني هي يه جان حسيني هي يه دل ڀي حسيني. منهنجا سهڻا ان آقا حسين جي هڪڙي اڃا ڳالهه ٻڌ پوء شهادت ٻڌايان. ائين نه؟ مزو اچئي ٿو الائي ڪو نه. ٿڪجي ته نه پيو آن. صدقو وڃانس منهنجو سهڻو حسين پنهنجي جوانن جا لاش ڍوئي نه ٿڪو هو تون ويهي ويهي ٿڪجي پيو آن. الله الله حضرت يعليٰ بن مره روايت ٿو فرمائي، مديني جي گهٽيء مان محبوب سان گڏ پئي وياسين. محبوب اڳ ۾ آ، اسان پويون پويون پئي وياسين. ڏٺوسين ته مديني جي گهٽيء ۾ ٻار راند پئي کيڏيا. محبوبن فرمايو، توهان پوئتي ٿي بيهو، اسان پوئتي بيٺاسين، محبوب پير پير تي رکندا هلندا ويا، هلندا ويا، او وڃي ٻارڙن ۾ هڪ ٻار هيو، راند پئي کيڏيو، محبوب ان کي چيو ته پڪڙيوس، جيئن جو ٻار جو ڏٺو ته مديني وارو سائين اچي ٿو، اهو ٻار مرڪي. ۽ ڊوڙڻ لڳو آ ٻار هيڏي ڊوڙي ته منهنجو محبوب هيڏئون اڳ وٺيس، وري اهو ننڍڙو ٻار کلي هيڏي ڊوڙي ته محبوب هيڏئون اڳ پيو وٺيس، وٺوس وٺوس پڪڙيوس، اهو ٻار کلندو به وتي ۽ مديني جي گهٽيء ۾ ڊوڙندو به پيو وتي. مسلمانو منهنجو محبوب کيڏڻ ته ڪو نه آيو هو، پر پاڻ ننڍڙا ها، امان حليمه وٽ رهندا ها. ٻار چوندا هيس ته او قريشي ڀاء اچ ته راند کيڏون. منهنجو محمد مٺو فرمائيندو هو ته مان راند کيڏڻ جي لاء نه آيو آهيان پر سنيو جيڪو محبوب معلم ڪائنات بڻجي آيو آ اهو جڏهن مديني جي گهٽيء ۾ جنهن ٻار کي کيڏائي پيو ۽ کلائي پيو ان ٻار جو شان ڪيڏو نه بلند ۽ بالا هوندو. سمجهي ته ويا هوندؤ، اهو ڪهڙو ٻار آ، اهو ڪهڙو ٻار آ، اهو منهنجو آقا حسين آ، ڇهن سالن جو آ، پنهنجي ناني سان مديني جي گهٽيء ۾ کيڏي رهيو آ، محبوب پڪڙي هڪ هٿ هتي رکيائونس، ٻيو هٿ هتي رکيائونس، هيڏانهن به چمي ڏنائونس. هيڏانهن به چمي ڏنائونس. حسين کي وٺي چميون ڏئي ۽ اصحابن ڏي منهن ڪري فرمايو، حسين مني وانا من حسين، حسين مون منجهان آهي ۽ مان حسين منجهان آهيان. جيڪو هن حسين سان محبت ڪندو، مان به ان سان محبت ڪندس. حسين ڏوهٽن مان عظيم شان ڏوهٽو آ. منهنجا ڀائرؤ اهو حسين منهنجي محبوب کي پيارو آ. ان حديث جي ڪلمي جا ٻه حصا ادا ڪيائون، هڪ حسين مني و انا من حسين. هڪ حسين مون منجهان آهي ۽ ٻيو حصو ته محمد ٿو فرمائي ته مان حسين منجهان آهيان. ڳڙهيء وارؤ! واقعي حسين محبوب مان آهي، محبوب جي نياڻيء جو ٻچو آ، ان جي ڪري محبوب منجهان محبوب جي اولاد آ، پر جيڪڏهن اوهان وٽ ڪا ڄاڻ هجي ته مون کي اهو ته سمجهايو ته محمد حسين منجهئون ڪيئن آ؟ آهي ڪو توهان مون جيڪو ڀاء ٻڌائي؟ نه، اهو هيئن آ ته محمد مان حسين آهي، چئو محمد مان حسين آهي. هاڻي مديني وارو حسين مان ڪيئن آ؟ اهو هيئن آ، چئو ٻڌاء سائين ٻڌاء، ٻڌاء ٻڌاء، اهو هيئن عالمن جي لاء عرض ٿو ڪيان ڇو ته عالم جيئن جو مدرسي مان فارسي پڙهي نڪتا آهن ته فارسيء جو عروج ختم ٿي ويو آ. اڳي فارسي زبان سرڪاري زبان هوندي هئي، جيئن اڄڪلهه انگريزي زبان آ، اردو زبان کي اهميت آ، اڳي فارسيء کي اهميت هوندي هئي. هاڻي شاعر اها اها ڳالهه ائين ٿو سمجهائي پيو، چوي ٿو من تو شدم تو من شدي من تو شدم تو من شدي من تن شدم تو جان شدي من تو شدم تو من شدي من تن شدم تو جان شدي تا ڪس نه گو يد بعد ازين من the گرم تو the گري. مولانا جلال الدين رومي ٿو فرمائي ته او منهنجا محبوب! مان تنهنجو ٿي وڃان ۽ تون منهنجو ٿي وڃ، مان جسم ٿي وڃان، تون منهنجو ساهه ٿي وڃ. محبت آ، اها ڇا آهي؟ مان تنهنجو ٿي وڃان، تون منهنجو ٿي وڃ، مان جسم ٿي وڃان، تون منهنجو ساهه ٿي وڃ ۽ تون ۽ مان ٻئي اڄ کان وٺي اهڙو ته هڪ ٿي وڃون جو ڏسڻ وارا ائين نه چون ته تون ٻيو آن مان ٻيو آهيان. دنيا جي تلوار لڳندي آ، هڪ کي ٻه ٽڪر بڻائيندي آ، پر محبت جي تلوار اهڙي آ، ٻن کي لڳندي آ ته هڪ بڻائي ڇڏيندي آ. منهنجي حبيب جيڪو فرمايو ته حسين مون مان آهي ۽ مان حسين منجهان آهيان، حسين مان محمد مٺو ائين آ جو منهنجي محبوب فرمايو ته منهنجي حسين سان ايڏي ته محبت آ، جنهن حسين کي ڏٺو مون کي ڏٺو، جنهن حسين سان محبت ڪئي مون سان محبت ڪئي. اهو محبت جو مقام آ. اهو ڇا آهي بابا؟ الله سائين ڏس ڪيئن محبت ۾ چيو آ. قرآن پڙهندا آهيو نه؟ الله سائين هيئن ٿو فرمائي من يطع الرسول فقد اطاع الله جنهن رسول جو چيو مڃيو ان الله جو چيو مڃيو. ان الذين يبايعونك انما يبايعون الله يد الله فوق ايديهم او منهنجا محبوب مٺا هي اصحاب تنهنجي بيعت ٿا ڪن انهن جي هٿن تي تنهنجو هٿ آ هي ظاهر ۾ اهو تنهنجو هٿ آ پر مان الله ٿو چوان ته اهو مان الله جو هٿ آ. اها ڇاهي چئو محبت آ. زور سان ڳالهايو. وما رميت اذ رميت ولڪن الله رميٰ هجرت واريء رات. منهنجي محبوب ڪريم عليه الصلوة والسلام ڪافرن جي مٿن تي مٽي رکندو ويو، ڪافر انڌا ٿيندا ويا. الله تعالي فرمايس ته اها مٽي محبوب ڪافرن کي تو نه هنئي آ، مان الله هنئي آ، اهو محبت جو مقام آ. او حسيني فقيرؤ اچو توهان کي هاڻي ڪربلا وٺي هلان، جڏهن ڏهين محرم جو ڏهاڙو آيو، منهنجي آقا حسين جا تقريباً تقريباً 60 جوان قربان ٿي ويا. هاڻي ڀلي رو. اچئي آب اکين مون ته روڪجانء نه، ڇو ته حسين جي لاء روئڻ رسول الله جي سنت آ. روئڻ فطري عمل آ، روئڻ جي اسلام ۾ اجازت آ، ها ماتم جي اجازت هجي ها ته اسان به ڏاڍو ڪيون ها، پر اسلام صبر جي تلقين ٿو ڪري، باقي روئڻ ته فطري عمل آ، منهنجو محمد مٺو به روئندو هو، هڪڙي ڏهاڙي منهنجي حسين کي پنهنجي ڪلهن تي چاڙهي منهنجي محبوب رستو ورتو، محبوب روئندو به پيو اچي. ابوبڪر ۽ علي المرتضيٰ ملي ويس، قبلا ڇو ٿا روئندا اچو؟ پاڻ حسين کي لاهي ائين اکين تي رکي پاڻ فرمايائون ته هاڻي هاڻي جبريل آيو هو چئي ويو ته او سهڻا اي جنهن حسين سان تون پيار ٿو ڪرين ڪربلا جي ميدان ۾ ظالم ان کي بي دردي سان قتل ڪندا مان ان جي ڪري ٿو روئان. حسين روئندو هو ته منهنجو محمد به گڏ روئندو هيس. الله الله جڏهن ڏهين جو ڏهاڙو آيو نه هيئن 60 ڄڻا سائين صبح کان وٺي جنگ شروع ٿي. سن 61 هجري جو واقعو آ، اوهان عالمن کان ٻڌو هوندو. سن 61 هجري ۾ جڏهن ڏهين جي ڏهاڙي جنگ شروع ٿي ته تقريباً هڪ ٻئي جي پويان، هڪ ٻئي جي پويان، هڪ ٻئي جي پويان آقا حسين جا 60 جوان ائين قربان ٿين پيا، پر اهڙو ته حسين وفادار جو ڪنهن کي به اتي رڻ پٽ ۾ ڇڏي ڪو نه پيو، ان جو لاش کڻي اچي پنهنجي خيمي جي آڏو پيو رکي. هيئن قطار کڻي آئين 60 ڄڻن جي. ڳڙهي ياسين وارؤ! اسان وٽ ڪو غريب گذاري ويندو آ ته ان جي لاء به کٽ کڻي ايندا آهيون، چادر وڇائيندا آهيون، ان چادر تي پنهنجي عزيز کي، قريب کي سمهاريندا آهيون، پر منهنجو حسين ايڏو ته غريب الوطن هيو نه جو کٽون ته ڪو نه هيس، مٽيء تي پنهنجي ٻچن کي، پنهنجي ڀائرن کي ائين سمهاريندو پيو وڃي. سڀ رت ۾ ليٿڙيل رت هاڻا لڳا پيا آهن، ڳاڙها لڳا پيا آهن. منهنجا سهڻا انهن جا عضوا ڪٽيا پيا آهن. ڇا ٿو سمجهين هيئن حسين جا تنبو؟ هيئن جنگ پئي هلي، نياڻيون به اکين سان پيون ڏسن، جنهن جو ڀاء پيو لڙي يا قربان ٿئي ته اهي ڀينر پيون ڏسنس، جنهن جو پيء پيو لڙي ته ان جون نياڻيون پيون ڏسن، جنهن جو مڙس پيو لڙي ان جي زال پئي ڏسي. ڇا ٿا سمجهين دردناڪ منظر آهي يا نه؟ اڃا نه رو. الله اڪبر. مسلمانو! جڏهن 60 ڄڻا قربان ٿي ويا، منهنجو آقا حسين هاڻي تنبوء جي آڏو ائين انتظار ۾ آ، سوچ ۾ آ ته هاڻي ڪنهن کي موڪليان، ڪير ويندو؟ انهيء انتظار ۾ آ اوچتي هڪ جوان آڏو اچي بيٺس، جنهن جو لقب آهي قمر بني هاشم، هاشمين جو چنڊ. سائين منهنجا اهڙو سهڻو جو ائين گهر مون ائين نڪري ٻاهر اچي، ماڻهو ائين چوندا اصحاب ته ڄڻ علي المرتضيٰ پاڻ ٿو اچي. سائين جنهن جو لقب باب الحوائج به آ، معنيٰ سوالن جا سوال پورا ڪندڙ آ، پنهنجي ظاهري زندگيء ۾ ته اهو سخي عباس سوالن جا سوال پورا ڪندو هو، پر هاڻي به تون وڃي سوني روضي تي ويهي مواجه شريف جي آڏو بيهي عرض ڪريس ته اڄ به توکي خالي ڪونه موٽائيندو. اهڙو سخي آ، صدقو وڃانس ان جي عزت تان، ان جي عظمت تان گهور وڃان. حسين جي آڏو اچي بيٺو، سائين! آقا حسين فرمايس، جي ادا! قبلا مون کي اجازت ڏيو ته هاڻي مان وڃان. ڪاڏي عباس تون ويندين؟ سائين مان وڃان قربان ٿي اچان. آقا حسين فرمايس توکان سواء مون کي ڪيئن هتي مزو ايندو؟ سڄو ڏهاڙو ڏک ۾ گذاريو ٿم. عباس چيو ته قبلا مون کي به زندگي مزو ڪانه ٿي ڏي، مهرباني ڪر اجازت ڏي ته وڃان. حسين چيس ڇا ٿيو ٿي؟ عباس اکين مان آب آڻي چيائينس ته قبلا ٽيون ڏينهن آ تنهنجي اڃ ڏسي نٿو سگهان. توکي اڃ لڳندي هئي ته رسول الله پاڻي پياريندو هئي، اڄ ٽيون ڏهاڙو ٿو گذريو وڃي توکي اڃ تي نٿو ڏسي سگهان. وري قبلا تنهنجا جنت مان ڪپڙا ايندا ها، جنت مان اهي جوڙا ايندا هيئي، اڄ تنهنجا ڪپڙا رتوهاڻا ٿي ويا آهن، ڪپڙا تنهنجا ميرا ٿي ويا آهن، اهي به ڏسي نٿو سگهان، ان جي لاء منهنجي زندگي زهر ٿي وئي آهي، اجازت ڏي ته مان قربان ٿي اچان. ڳڙهيء وارو امام حسين عليه السلام پنهنجي دلبر ڀاء کي ڀاڪر پائي چمي ڏئي چيس، مان ڪيئن موڪل ڏيانء، نياڻين کان اندرئون موڪلائي آ. مسلمانو جيئن جو عباس تنبن ۾ ويو، وڃي ڇا نهاري ته ننڍڙيون ننڍڙيون نياڻيون سيده سڪينه جي آڏو بيٺيون هن، چون ٿيون او سڪينه! تون جو چوندي آن ته مان چاچي کي پياري آهيان، چويس ته پاڻي ڀري اچي اسان کي پاڻي پياري. سڪينه سائڻ جي آڏو عباس ويو، چيائين او ڀائٽي ڇو ٿي روئين؟ عرض ڪيائين ته قبلا اڄ ٽيون ڏهاڙو آ، زبان سڪي ڪڪڙيء وانگر ٿي وئي آ. هي مان اڪيلي ناهيان، هي هيتريون نياڻيون اميد رکي آيون ٿي. حسين عليه السلام پنهنجي ڀائٽيء کي هيئن جهولڙيء ۾ ويهاري ڀاڪر پائي چيس، امان روئين ڇو ٿي، ظالمن کي تنهنجي روئڻ تي رحم نه ايندو. لهٰذا هاڻي هيئن ڪر، منهنجو حسين مون کي موڪل نه ٿو ڏي، مون سان گڏجي هل ته حسين کان موڪل هلي وٺون. ادا عباس اڳ ۾ آ، ننڍڙيون ننڍڙيون نياڻيون پويان هلنديون پيون اچن. آقا حسين جي آڏو اچي بيٺو عباس. سهڻي حسين ڏسي چيس ته تون ڪيئن آيو آن، هي نياڻيون ڇو وٺي آيو آن؟ نياڻين عرض ڪيس ته بابا! عباس چاچا کي اجازت ڏي ته اسان جي لاء پاڻي ڀري اچي. حسين عليه السلام فرمايس ته ٺيڪ آ نه ٿو مڙي، نياڻيون توهان خيمن ۾ هلو عباس توهان جي لاء پاڻي ڀري ٿو اچي. فقيرو! ائين عباس علمدار کي پاڻ آقا حسين ائين گهوڙي تي چاڙهي هيڏي نهاريو، ائين گهوڙي تي چاڙهي ۽ چيائينس ته عباس آخري نگاهه کڻي مون ڏي نهار ته سهي. جيڏي مهل ني عباس پنهنجي ڀاء ڏي نهاريو، حسين هيٺان بيٺو آ، عباس گهوڙي تي سوار آ. نه عباس ڍؤ ڪري نهاري سگهيو، نه حسين ڍؤ ڪري نهاري سگهيو. عباس گهوڙي کي روانو ڪيو. مسلمانو! اسان ان تي به روئندا آهيون. عباس گهوڙي کي هڪلي هلڻ لڳو. متان ڪوئي چوي ته حسين اتي ئي بيهي رهيو. حسين بهادر آ، پر اهڙو وسن جهڙو ڀاء پئي ويس. او سنيا! جيئن جو عباس هلڻ لڳو، حسين به پويان گهوڙي جي ڊوڙڻ لڳو. عباس عباس ڪندو پئي ويو، عباس هلندو پئي ويو، جيئن جو حسين جي نظرن کان اوجهل ٿي ويو، حسين روئي موٽي آيو. ڪيئن نه روئي، جڏهن عباس پاڻيء جي ڪناري تي پهتو، 4000 ظالم ڦري آيا. 4000 ظالم آيا، عباس جي آڏو اچي بيٺا، چيائونس، ڪاڏي ٿو وڃين؟ چيائين ته وڃان ٿو پاڻي ڀرڻ جي لاء، منهنجو آقا حسين اڃ تي بيٺو آ، اسان جون نياڻيون اڃ تي ان پري ٿي وڃو، خبردار ظالمؤ اوهان کي برباد ڪري ڇڏيندومانء. ظالمن تي دٻدٻو عباس جو ويهجي ويو، عباس وڃي گهوڙي جا ٻئي سنب درياء فرات ۾ لاٿا، کلي پاڻي جي ڀريائين، کليء جو منهن ٻڌي پاڻي پاڻ پيئڻ جو ارادو ڪيائين، ٻڪ پاڻيء جو ڀري جڏهن منهن جي آڏو آندائين. ادا او ٻچڙي والو! اوهان به روزا رکندا آهيو، هڪ ڏهاڙي جي روزي ۾ ڪيڏي تڪليف ايندي اٿو، عباس ته ٽن ڏهاڙن جو اڃارو آ، هيئن جهڙي مهل درياء فرات جو پاڻي کڻي هيئن ٻڪ آڏو جهليائين ته ڪنن تي معصوم سڪينه جو آواز آيس، ڪهڙو آواز آيس، چاچا! او منهنجا چاچا او منهنجا چاچا او چاچا عباس اڃا دير ڪئي ٿي هتي پاڻيء ڍڪ جي لاء ننڍڙيون ننڍڙيون نياڻيون تڙپني ٿيون عباس جي ڪنن تي جيئن جو آواز پهتو عباس اتي جو اتي پاڻيء کي هاريو. هيئن گهوڙي ڏي نهاري چيائينس، گهوڙا ڀلا تون ڇو نه ٿو پاڻي پيئين؟ گهوڙي اکڙيون مٿي ڪري چيائينس، قبلا! مان تنهنجي در جو نوڪر آهيان. جيسيتائين توهان پاڻي نه پيئندؤ، مان به پاڻي ڪونه پيئندومانء. هل ته توکي اتي خيمن وٽ پڄايان. عباس علمدار خيمن تي چڙهي. سهڻا گهوڙي تي چڙهي جهڙي مهل خيمن ڏي هلڻ لڳو، 4000 ظالم روڪڻ جي لاء آيا. عباس تلوار کڻي الله اڪبر جو نعرو هڻي ۽ ظالمن کي ڊوڙائيندو پئي وتيو. کلي پاڻيء جي گهوڙي تي رکيل آ، هيئن جهنڊو اسلام جو سيني سان لڳل آ. ڪيترائي ظالم ماريندو ۽ تباهه ۽ برباد ڪندو عباس اڳتي وڌڻ لڳو. شمر چين ته وارو ڪيو، پاڻي روڪيوس، حسين جي تنبن تائين جيئن جو پاڻي پهچندو، اوهان ڪو نه بچي سگهندؤ. سائين منهنجا ڪاڏي هڪڙو عباس ۽ 4000 ظالم اٿيا، ڪنهن کي تلوارون هيون، ڪنهن کي تير هيا، ڪنهن کي نيزا هيا، ڪنهن کي ڀالا هيا، هڪ عباس تي بکين بگهڙن وانگر ٽٽي پيا. او مسلمانو! عباس به لڙندو رهيو. هڪڙو ڌڪ عباس کي ساڄيء ٻانهن ۾ لڳو، ٻانهن وڃي هيٺ پئي. وري اوچتي ٻيو ڌڪ غازي عباس کي کاٻيء ٻانهن ۾ لڳو، اها ٻانهن به وڃي پئي کليء کي چڪ ۾ جهلي. عباس سڄو چڪنا چور ٿي ويو آ، تير لڳي ويا، هوڏهون رت به وهي پيو، کليء مان پاڻي به وهي پيو. عباس پيو چوي رت ڀلي وهي پر پاڻي نه وهي، ڇو ته اڄ منهنجي رت کان وڌيڪ پاڻيء جو هڪڙو قطرو قيمتي آ. ننڍڙين نياڻين تائين پهچايان، مرشد حسين تائين پاڻي پهچايان. ادا جيئن جو آقا حسين جو برادر محترم هيئن پاڻي جي اميد ڇڏي سڄو زخمي لڳو پيو آ. گهوڙي تان هيٺ آيو، پنهنجي ڀاء کي سڏ ڪيائين، عليڪ مني السلام يا ابا عبدالله، او منهنجا دلبر حسين مان عباس جو آخري سلام. زمين تي عباس آيو. علامه محمد ادريس ڏاهري، بلبل مدينه، سيرت الحسنين کي پڙهي ڏسو، ان ۾ اهي لفظ لکيا اٿئين، متان ڪوئي چوي ته سني مصائب نه پڙهندا آهن، اڙي اسان کي مصائب ايندا آهن، مرشد حسين قمبر وارو به مصائب پڙهندو آ. سن مولانا بلبل مدينه لکيو آ ته جڏهن عباس هيٺ آيو، ظالم آيا عباس جي مٿان تلوارن جا ائين وار پيا ڪن جيئن مڇيء وارو مڇيء کي ٽڪرا ٽڪرا ڪندو. سهڻو عباس زمين تي پيو آ، منهنجي آقا حسين ڏٺو، ظالم چوڌاري ڦري ويا، حسين سهڻو ڊوڙندو آيو، ٽن ڏهاڙن جو روزيدار آيو، اچي جو ڏسي ته عباس زمين تي زخمي لڳو پيو آ، ظالمن کي ڌڪا ڏئي پري ڪري هيئن عباس جي مٿان بيهي ڏسي جهڪي هيٺ هيئن منهن پنهنجي جهوليء ۾ رکي چيائينس، عباس مون تو اٺاء خاڪ ۾ رخسار ڀر گئي. مون تو اٺاء خاڪ ۾، رخسار ڀر گئي، رخسار ڀر گئي، وا حسرتا حسين ڪو بي آس ڪر گئي، وا حسرتا حسين ڪو بي آس ڪر گئي. عباس منهن ته مٿي ڪري، هي سهڻا سهڻا گل جيڪي اوندهه ۾ گهمندو هئين، مرڪندو هئين ته اونداهيء ۾ روشني ٿي ويندي هئي. اڄ اهي تنهنجا ڳل مٽيء هاڻا ٿي ويا هن. حسين پنهنجي ڀاء جون اکيون به صاف پيو ڪري، زبان به صاف پيو ڪري. عباس کي چيائين، ڀاء ڪجهه ته ڳالهاء سهي. بيتاب هي حسين برادر جواب دو اي ميري نوجوان ميري صفدر جواب دو. او عباس ڪجهه ته ڳالهاء سهي. عباس ائين اکڙيون مٿي نهاري قسم الله جو نهاري چيس قبلا منهنجي خدمت قبول پئي الائي ڪا نه، مون ڏانهن راضي ٿئين الائي ڪو نه. حسين پنهنجي ڀاء جي هيئن چهري تي جهڪي فرط محبت مان ڳلن تي به چميون پيو ڏيس، جسم کي هڪ هڪ جاء کي چمندو پيو وڃيس. حسين ائين چوندو پيو وڃيس ته منهنجا ڀاء تو جهڙو ڀاء ڪاڏهون آڻيان، بابو ڪاڏهون اچي، امڙ ام البنين ڪاڏهون اچي جو تو جهڙو ڪنڌار ڀاء ڄڻي ڏين. حسين جي هنج ۾ عباس پيو آ، عباس ڪجهه ته ڳالهاء سهي. چئين قبلا مان ڀاڳن وارو آهيان جو تنهنجي جهوليء ۾ مان دم ٿو ڏيان، پر ڳالهه ٻڌ، دم ڏيان منهنجو لاش خيمن ڏي کڻي نه وڃجانء. حسين چيس، ڪيئن نه کڻي وڃان؟ عرض ڪيائين ته قبلا! منهنجو لاش کڻي ويندؤ. نياڻيون چونديون ته چاچي عباس به پاڻي نه پياريو، متان اوهان کي پاڻي جي لاء مجبور ڪن. ان جي لاء منهنجو لاش خيمن ڏي کڻي نه وڃجانء. ائين چئي ڪري عباس پنهنجي ڀاء ڏي آخري نظرون کڻي نهاريو، اکيون کڻي بند ڪيائين. عباس کي حسين وري هڪڙي چمي ڏني. عباس پنهنجي ڀاء جي جهوليء ۾ موڪلايو، او فقيرا! حسين عليه السلام هڪڙو ڀاء جو حصو پئي کنيائين ته ٻيو پيو ڪري، ايڏو ٽڪرا ٽڪرا ٿيل آ، هتئون هڪڙي بازو کڻي آيو، هتئون ٻي بازو کڻي آيو، وري لٽو وڇائي ان ۾ عباس کي جسم کي گڏ پيو ڪري، ڀري لاش جي نه پيو کڻي سگهي، غريبن جي لاء به چار ڪانڌي دال، اڄ عباس جو ڪانڌي ڪو به ڪونهي ڪو. حسين اڪيلو آ، هيئن جهڙي مهل پنهنجي ڀاء کي ائين ظالمن جي آڏو ڇڏي هليو. بزرگن لکيو آ ته حسين پنهنجي ٻانهن سان اکين مان ڳوڙها وهائيندو روئندو پئي ويو. جيڏي مهل تنبن ۾ ويو، نياڻيون آيون، او بابا عباس اڃا دير ڪئي آ. پاڻ فرمايو ڀاڄائيء کي سڏ ڪيو. عباس جي نياڻين کي سڏ ڪيو، او ڳڙهيء وارو، جيئن جو عباس جي گهر واري آئي، عباس جون نياڻيون آيون، حسين انهن جي مٿي تي ائين شفقت جو هٿ رکي، ننڍڙين نياڻين کي ڀاڪرڙو پائي چمي ڏئي چيائين، انا لله و انا اليه راجعون. ائين جو چيائين ته نياڻين جي روئڻ جو آواز بلند ٿي ويو. او فقيرا! حسين جي خيمن ۾ نياڻيون روئن پيون. جيئن جو نياڻين جو آواز وڌيو، هي جملو ته ٻڌجانء، قسم آ رب جو، ڪتابن ۾ ائين به لکيل آ، ڀاء جي صدمي ۾، ننڍڙين نياڻين جي ڏک ۾ منهنجو حسين اتي جو اتي بيهوش ٿي ڪري پيو. الله. سبحان سبحان واھ منهنجا سهڻا تنهنجي استقامت کي سلام تنهنجي صبر کي سلام ڀينر آيون اما زينب سائڻ آئي اما ام ڪلثوم آئي پنهنجي دلبر ڀاء کي هوش ڏياري جيڏي مهل مٿان نياڻيون سياڻيون بيٺيون منهنجي حسين عليه السلام کي هوش ۾ آڻي جيڏي مهل منهنجو سائين هوش ۾ آيو ڀينرن ڏي نهاري چيندا ادي هاڻي منهنجو وارو آيو آ منهنجا سڀ ڀائر هليا ويا مان وڃي بچو آهيان اڪبر بچو آ منهنجي دل نٿي چوي ته اڪبر کي اکين جي آڏو ڪهايان مان ٿو وڃان مون کي اجازت ڏيو ته وري خيمن ۾ وري روئڻ جو آواز برپا ٿي ويو. مسلمانو! ايڏيون سيدن قربانيون ڏنيون، اهي سڀ صدقو اسلام جي لاء آ، اسلام جي عزت آن ۽ مان بچائڻ جي لاء منهنجي آقا حسين قربانيون ڏنيون، سيدن قربانيون ڏنيون. آخري روايت اها آهي ته امام زين العابدين جڏهن ڪربلا چڪر تي وري آيو هو مديني مان، پاڻي نه پيئندو هو، جڏهن پاڻي ايندو هيس ته امام زين العابدين جي منهن جو رنگ زرد ٿي ويندو هو، پٽ چوندو هيس سائين امام محمد باقر چوندو هيس بابا ڇا ڳالهه آ اوهان پاڻي ٿو ڏيانو ته اوهان پاڻي نه ٿا پيئو اوهان جو رنگ زرد ٿو ٿي وڃي، هيئن امام زين العابدين روئي چوندو هو باقر جيڪڏهن ڪربلا ۾ هجي ها منهنجي اصغر جي اڃ ڏسي ها توکي پاڻي نه وڻئي ها منهنجي بابي جي اڃ ڏسي ها جڏهن مون کي بخار هوندو هو منهنجو بخار ڏسي ها ۽ ننڍڙيون ننڍڙيون نياڻيون جڏهن پاڻي پاڻي پيون ڪن اها اڃ ڏسين ها توکي پاڻي نه وڻئي ها، مان ان جي لاء مون کي نه پاڻي وڻندو آ نه ماني وڻندي آ. مسلمانؤ! اهو سڀ صدقو منهنجي محمد مٺي جي ٻچڙن جو ان جي لاء آ ته جيئن اسلام بچي پوي. سائين اهو. وقت گهڻو گذري ويو آ سڀاڻي هڪڙي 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 ڳالهه امام حسين عليه السلام جي شهادت جي جڏهن امام حسين عليه السلام جو سر مبارڪ کڻي ۽ يزيدي يزيد جي دربار ۾ ويا رات جو ٽائيم هيو يزيد کي چيائون ته امام حسين جو سر کڻي آيا آهيون ڌڙ ڪربلا ۾ آ سر يزيد جي دربار ۾ آ يزيد چين هالي منهنجي ڪمري ۾ وڃي رکو مان موٽي ٿو اچان. جڏهن يزيد جي ڪمري ۾ وڃي امام حسين جو سر مبارڪ رکيائون، يزيد به رات جو آيو، پنهنجي گهر واريء سان ان ڪمري ۾ رهيو ته گهر واري هر هر شرڪ ڀري پئي اٿيس. گهر واريء کي چيائين، ڇا ٿيو ٿي؟ چيائين، او يزيد تون نه ٿو ڏسين، مان ڏسان ٿي، اي حسين جي سر مان نور جون لاٽون ٿيون نڪرن. اڙي ظالم ڪهڙو قهر ڪرايو ٿي، ههڙي سهڻي حسين جميل رسول جي ڪلهن جو سوار مارائي آيو آن، اڙي توکي ڪهڙو اجر مليو، ڪهڙي حڪومت اها ڪم جي آ. يزيد چيو ته بس ڪري سمهه، صبح جو سر هتئون ڪڍرائينداسي. ادا صبح ٿيو يزيد حڪم ڏنو ته حسين جي سر کي دمشق جي بازار ۾. شاميانو لڳائي تنبوء جي هيٺان رکوس ته اچڻ وڃڻ وارا اوري پري وارا ڏسن ته يزيد جي بغاوت جو ڇا انجام ٿيندو آ. جڏهن حسين جو سر مبارڪ خيمي تنبوء ۾ رکيو ويو. انهن ۾ سپاهين جي ڊيوٽي لڳل آ ته توهان جاڳندا رهو ڏسو ته ڪير ڪير اچن ٿا متان ڪوئي حسين جو سر کڻي وڃي. حسين جو سر مبارڪ تنبوء جي هيٺان رکيل آ. دمشق جي بازار آ. هڪڙو يزيدي سپاهي آ چوي ٿو جڏهن ٻين سپاهين کي ننڊ وٺي وئي رات جو ٽائيم آ مان جاڳان پيو مون کي خوف ۽ هراس ۾ ننڊ نه پئي اچي. ته هي اسان ڪهڙو ظلم ڪري آيا آهيون؟ ڳڙهيء وارو اهو يزيدي ٿو چوي ته رات ٿي مان ائين جو کڻي ڏسان ته جبلن مان پکين جي اچڻ جا آواز آيا جيئن ڪوئي پکي اڏامندا آهن، جيئن هاڻي اڄوڪي دور ۾ اسان جي مٿان جهاز گذرندو آ آواز ڪندو آ. چيائين ته ائين پکين جو آواز آيو، هيئن جو کڻي نهاريان ته آسمان مان ڪڪر لٿو، ان مان هڪ ملائڪ لٿو، قالين وڇايائين، ڪرسيون لڳايائين، امام حسين جو سر چمي ۽ مٿانهين جاء تي رکيائين. وري انتظار ۾ بيٺو هڪڙو ڪڪر آيو، ان جي انتظار ۾ بيٺو، ان ڏي نهاري چيائين ته لهي آء انسانن جا ابا، ڏٺم ته حضرت آدم عليه السلام لهي آيو، امام حسين جي سر تي آيو، السلام عليڪ يا ابا عبدالله الصالحين، او الله جي صالحن ٻانهن جي نشاني. اي تو تي الله جو سلام هجي، سڀني نبين جو سلام هجئي. واهه جو امتحان ڏنو ٿي، بک تي رهين، اڃ تي رهين، پوء به اسلام بچائي ڏيکاري. آدم عليه السلام امام حسين جي سر کي سلام عقيدت پيش ڪري وڃي ڪرسيء تي ويٺو. وري ٻيو ڪڪر آيو، ان مان نوح عليه السلام لٿو، اهو به آيو، امام حسين جي سر تي به ائين ئي سلام ڪيائين، ڪرسيء تي وڃي ويٺو. وري ٽيون ڪڪر آيو، ان مان ابراهيم عليه السلام لٿو، اهو به آيو، امام حسين جي سر تي بيهي سلام ڪيائين. چوٿون ڪڪر آيو، موسيٰ عليه السلام لٿو. پنجون ڪڪر آيو، ان مان عيسيٰ عليه السلام لٿو. سڀ نبي ويا سلام ڪندي ۽ جڏهن ڪرسين تي وڃي بيٺا ته ان ملائڪ اعلان ڪيو، باادب باملاحظه اٿي بيهو، نبين جو سردار محمد ٿو اچي. ڪيئن آيو؟ منهنجو محبوب مديني ۾ گهمندو هو، مرڪندو هو. خبر اٿو نه عاشقو ته محبوب مرڪندو هو پر ڪتابن ۾ آيو آ امام حسين جو سر مبارڪ پيو آ اهو ملائڪ انتظار ٿو ڪري ڳڙهيء وارا نبي به انتظار پيا ڪن منهنجو محمد ڪريم ڪڪر مان هيٺ لٿو ساڄي ڏانهن علي جي ڪلهي تي ٻانهن رکيل آ. هيڏانهن کاٻي ڪلهي تي حسن جي تي ٻانهن رکيل آ. اما فاطمه اڳ ۾ ٿي اچي. اما فاطمه جو ڪنڌڙو هيٺ روئندي ٿي اچي. نبيء جو سردار روئندو پيو اچي. علي المرتضيٰ روئندو پيو اچي. حسين جو ڀاء حسن روئندو لٿو. سڌا تڪڙا تڪڙا حسين جي سر تي آيا. نبين جي سردار حسين جو سر کڻي چميون ڏنائينس. ائين اکين مان آب هاري چئي سلام حسين تنهنجي عظمت کي آ. او منهنجي ڪلهن جا سوار حسين تڏهن تو تان مان پنهنجو سڳو پٽ ابراهيم گهور ڪيو هو. مون کي خبر هئي تون ايڏيون تڪليفون برداشت ڪندين. منهنجي نبين جي سردار پنهنجي حسين جي سر کي چميون ڏنيون، بوسا ڏنا، ڏاڍا ڀاڪر پاتائينس، رنو. مديني واري سائينء کي پنهنجي نياڻيء فاطمة الزهرا چيو، بابا! منهنجي پٽ حسين جو سر مون کي به ڏي ته مان ڀاڪرڙو پايانس. جيڪي اڃا نه رنا آهيو، حسين جي لاء ڀلي ٻه ڳوڙها ڳاڙي وٺ. الله جو قسم آ رب وڏو اجر ڏيندي. فاطمه به روئي پئي. هيئن پنهنجي بابي کان حسين جو سر وٺي هيئن نهاري چيائين ته او منهنجا بابا، اي منهنجو حسين، جڏهن مان دنيا مان موڪلايان پئي، سرمو پارائي وئي هئي مانس، منهنجي حسين کي سرمو ڪونهي، وارن ۾ تيل هڻي وئي هئي مانس، اڄ وار اڻڀا ٿي ويا اٿس، وارن ۾ سيڌ سنواري وئي هئي مانس، سيڌ نڪتل ڪانهيس ڪا. او منهنجا بابا ننڍڙو هوندو هو، چوندي هئي مانس حسين هلي آ پنهنجي امڙ کي ڀاڪر پاء، حسين ڊوڙندو ايندو مون کي ڀاڪر پائيندو، اڄ منهنجي هٿن ۾ منڍي پئي آ ڌڙ ڪونهي ڪو، اهي ٻانهون ڪاڏي ويون، منهنجي حسين جو سرمو ڪاڏي ويو، منهنجي حسين جا سينگار ڪاڏي ويا. خدا جو قسم جي جو نبي سائين رنو، اما فاطمه رني، مولا مشڪل ڪشا رنو، حسن رنو، نبي سڳورا رنا. سائين اسان ڪيئن نه روئون. منهنجي مرشد قمبر واري ستي روئڻ جي ڏني آ. عشق جي ستي ڏنئي. هاڻي اڳئين جمعي تي تقرير ۾ فرمايائون، ان کان اڳئين جمعي تي اڃا منهنجي همت افزائي فرمايائون، منهنجا مون کي اعزاز بخشيائون، منهنجي تعريف ڪيائون، پاڻ فرمايائون، ڏسو ڪيڏو نه اسان جو ڀلو عالم آ. هن جمعي تي وري فقيرن کي حڪم فرمايائون ته فقيرؤ وڃو منهنجي حسين جا ننگر وڃي ڪيو، نياز وڃي ڪيو، وڃي حسين جا ذڪر ڪيو، جلسا ڪرايو، ان جو شان بيان ڪرايو، جيئن ان جي محبت اڃا به وڌي، بخشش جو سبب بڻجي پوي. اسان کي ته منهنجي سائينء سبق ڏئي ڇڏيو آ، سڀني مرشدن جو اسان کي سبق مليل آ، سڀني الله جي ولين ڪاملن جو اهو درس ڏنل آ، اسان صبر وارا آهيون، اسان امن جا داعي آهيون، هميشه چون چاهيندا آهيون امن سان رهو، امن وارا به ٿي رهو، توهان ياد رکو پاڪستان ٺاهيو به اهل سنت والجماعت هيو، بچائڻ به اهل سنت والجماعت جي ذميواري آ، پاڪستان اسان جي بزرگن ٺاهيو هو، هاڻي بچائڻو به اسان کي آ، امن جو هڪڙو پيغام اهو اٿو ته هي ڏهاڙا اصحابن جي بي ادبي نه ڪيو، امن سان گذري ويندا. ائين آهي يا نه؟ اڙي هڪڙي ڳالهه ته ٻڌو ڳڙهي ياسين وارؤ. منهنجي محبوب جنهن خچر مبارڪ تي سواري ڪندا ها اهو خچر عزت وارو آهي يا نه؟ ڇو؟ محبوب سان نسبت اٿس، محبوب جي سواري آ، محبوب جو وار مبارڪ عزت وارو آ. قرن شريف ۾ وار مبارڪ آ نه؟ چوندا آهن مان زيارت نه ڪئي الله نصيب ڪندو. ادا هڪ وار مبارڪ آ عزت وارو آ ڇو ته محبوب جو وار آ. ڳالهايو زور سان ڳالهايو جڏهن هڪ وار عزت وارو آ ڇو ته محبوب جو وار آ. ٻڌاء ته ابوبڪر صديق ڪيئن نه عزت وارو آ محبوب جو يار آ. عمر فاروق ان جي ڪهڙي عظمت بيان ڪيان. جنهن کي محبوب پاڻ گهريو ته مولا عمر بن خطاب ڏي ته اسلام کي طاقت ملي پوي. عمر آيو، عثمان غنيء وري هزارين جانيون قربان ڪيون، اٺ ڏنئي، مال ڏنئي، محبوب ان کي پنهنجون ٻه نياڻيون نڪاح ۾ ڏنئي. مولاء ڪائنات جي عظمت ڪهڙي بيان ڪيان، سڀني جو سائين آ، جڏهن محمد مٺو مولا بڻائي ويو اٿس ته اسان جو به مولا آهي. علي اسان جو مولا، چئو علي اسان جو، سڀ اسان جا سردار. پوء جڏهن هڪ وار به عزت وارو آ، قرآن جي پوتي هوندي آ، قرآن کي ويڙهيل هوندي آ، اها پوتي به قرآن جي عزت واري آ. آهي يا ناهي؟ پوء قرآن جي پوتي ڇو عزت واري آ؟ هي جيڪي ڪپڙا تون اسان پايون ويٺا آهيون، انهن کان قرآن جي پوتي عزت واري آهي يا نه؟ ڇو ته ان جي قرآن سان نسبت آ. اڙي جڏهن پوتيء جي ڪپڙي جي قرآن سان نسبت آ، اهو ڪپڙو عزت وارو آ ته جيڪي اصحاب منهنجي محمد جا خدمتگار آهن، اصحاب آهن، اهي ڪيئن نه الله جي ڪرم سان عزت وارا هوندا. يار جي خبر پوندي آ يارن مان، ڪنهن مون بابا؟ يارن مان. مان مولوي آهيان، منهنجا يار به فقير آهن. ڪن ڌاڙيل يار هوندا. ڳالهايو، عزت کڻي ڪندا آهن اها ٻي ڳالهه آهي. باقي منهنجا يار ته مولوي عبدالرحمان، مولوي محمد اسلم، هي ڪنهن ڪنهن جا نالا کڻان، سهڻو سائين عاشق علي شاهه جيڪڏهن پنهنجو دوست قبول ڪري ته. ڇو ته سيد اهل بيت آل رسول اسان سندس در جا نوڪر آهيون. هي ادي بشير وارا شفيق وارا جيڪڏهن پنهنجو منهنجا دوست آهن، هي حسيني فقير منهنجا ڀائر دوست، هي توهان دوست منهنجا يار چور ته ناهن نه. ماڻهوء جي خبر پوندي آ يارن مون. هاڻي ڳالهه ته ٻڌاء، تون جو ڏينهن رات اهو ڀائو ورد شروع ڪيو آ ته ابوبڪر هيئن هيو، عمر سائين هيئن هيو، عثمان هيئن هيو، فلاڻو هيئن هيو، فلاڻو هيئن هيو. هيا محبوب جا اصحاب، قسم ته الله جو اصحاب معنيٰ صحبت ڪرڻ وارا. پوء هاڻي معنيٰ تون اصحابن کي ڳالهائي محمد مٺي جي توهين ٿو ڪرين، معنيٰ محمد مٺو به ائين هيو. اها سوچ ڪڍو، امن سان رهو. ٺيڪ آ، توهان جي نقطه نگاهه کان ماتم جائز آ، ڀلي ڪيو. اسان توهان کي ڪو نه ٿا روڪيون، اسان وڌ ۾ وڌ قرآن جو پيغام ڏينداسي ته صبر جو سبق مليل آ، اهو توهان به ڪيو، اسان به ڪيون ٿا. اسان کي هيئن شريعت سبق ڏنو آ، اسان پنهنجي حسين کي هيئن ياد ڪندا آهيون، توهان هونئن ياد ڪندا آهيو، حسين ته سڀني جو آ نه. ڳالهايو ان جي ڪري امن سان محبت سان اهي ٻه ٽي ڏهاڙا آهن ڇو ٿا حڪومت کي پريشان ڪيو هوڏي اتر وزيرستان ۾ حڪومت پريشان هيڏي پريشان هيڏي پريشان توهان جي ڳوٺ وارن جي به حڪومت آ آغا سراج خان جي هڪڙو بهترين انسان آ الله ان کي حياء ڏنو آ وڏو رحم دل انسان آ مان مليو آهيانس منهنجي وڏي عزت ڪندو آ قمبر واري سائين وٽ وري وري ايندو آ ان جون لکين منهنجي سائين جون عزتون احترام ڪندو آ اڙي تهان ههڙا متان ڪا افراتفري ٿي وڃي انهن جي حڪومت کي نقصان پهچي وڃي اهو توهان اسان جو نقصان آ نه ان جي ڪري ڪوشش ڪيو امن محبت سان ڀائيچاري سان جڏهن سڀني جي عزت ڪندؤ، گيو اينڊ ٽيڪ جو جهان آ نه، عزت ڏيندؤ ته وٺندؤ. توهان محبوب جي اصحابن جي عزت ڪيو، اسان جي سر جا سائين آهيو. الله خوش ڪندو. هاڻي هڪڙي منقبت مرشد حسين جي شان ۾ ٻڌو پوء مون کي اجازت ڏيو. مان اصل ۾ شاعر آهيان ڪونه پر مون کان ٿي وئي آ قبول ڪري شل. عرض ڪيو اٿم گهمو هند سڄي سنڌ. او اهڙو چين ڪٿي آ، در کوڙ ٻوڙ در کوڙ ٻيا ڪروڙ پر حسين ڪٿي آ، گهمو هند سڄي سنڌ گهمو هند سڄي سنڌ. او جنهن جو نانو نبي پاڪ جنهن جو بابو علي پاڪ. جنهن جي امڙي خاتون. سائين محمد ڪريم به ويٺو هو ڇا؟ صدقو وڃانس. نالو اهڙو اٿس جيڪر مان لهي ۽ ڪرسيء تي ان کي ويهاريانس. آهي نه نالو عزت وارو. الله الله سائين منهنجا. جنهن جو نانو نبي پاڪ، جنهن جو بابو علي پاڪ، جنهن جي امڙ خاتون، ٻيو نور عين ڪٿي آ. چئو گم اٿو ڪوئي به نه، صدقي حسين جي ويهي رهو، اٿي ڪوئي به نه، جلسو نه ڦٽايو. گهمو هند سڄي سنڌ، گهمو هند سڄي سنڌ. اڪبر جنهن جو سگ در سيڙو صدقي هر هر، اٿس شان بي بيان، اٿس شان بي بيان، پنو پين ڪيا. يا نبي يا حبيب يا نبي يا حبيب تنهنجو شان وڏو آ، جيڪو نه مڃي توکي، جيڪو نه مڃي توکي بيمان وڏو آ. يا نبي يا حبيب يا نبي يا حبيب يا نبي يا حبيب حسينيت زنده باد يزيديت مرده باد، هاڻي حق جو نعرو وٽس ڪين ڪٿي آ. گهمو هند سڄي سنڌ، گهمو هند سڄي سنڌ. چون ته مولا علي جي شان ۾ منقبت ٻڌاء. او مولا علي ويو آ ملي، شير جلي حق جو ولي، ساقي ڪوثر شير خدا اسد الله وجه الله فاتح خيبر الا فاتح خيبر. آهي علي حسينين جو بابو، جنهن جي سلامي ڪندو آ ڪعبو، خاتون جو آ ور، علم جو آ در، جنهن کي بڻايو آ نبيء پنهنجو برادر. او مولا علي ويو آ ملي، شير جلي حق جو ولي، نعره حيدري نعره حيدري نعره تحقيق نعره تحقيق نعره رسالت نعره رسالت نعره رسالت نعره غوث اعظم شان حسين شان اولياء مرشد حسين زنده باد وما علينا الا البلاغ المبين.